وقابه سيد غلام حسين شاهه بخاري دامت برڪات العاليه جا جگر گوش شعر حسينيت آواز نٿو اچي جيترا عاشق ويٺا آهيو شعر حسينيت شعر حسينيت سرتاج علماء حسينيه حضرت قبله صاحبزاده سيد نصر الله شاهه بادشاهه سبحان الله. اوهان جي آڏو خطاب فرمايو نعره تڪبير نعره رسالت نعره تحقيق نعره حيدري نعره دين دم دستغير مرشد. درود شريف. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. قال الذي عنده علم من الكتاب انا آتيك به قبل ان يرتد اليك طرفك. سبحان الله. صدق الله العظيم وصدق رسوله النبي الڪريم مولاي صل وسلم دائما ابدا علي حبيبك خير الخلق كلهم محمد سيد الڪونين والثقلين والفريقين من عرب ومن عجم. الله الله کرني سي الله نهين ملتا. سبحان الله سبحان الله. الله الله کرني سي الله نهين ملتا. الله والي هين جو الله سي ملا ديتي هين. سبحان الله سبحان الله. الله والي هين جو. الله वाले हैं जो अल्लाह से मिला देते हैं। अज़ीम शान फ़कीदुल मिसाल आलमी यारी शरीफ सुभान। जे इनकात पीरी तरीक़त पीर साईं सैयद मोहम्मद आसिफ अली शाह जीलानी सुभान। खे मां दिलि जी गहराइयुनि सां मुबारक पेश कयां थो ऐं स्टेज ते वेठल जलवा अफ़रोज़ सैयद सादात मशाइख उज़ाम व उलमाए अहले सुन्नत उशाकान मुस्तफ़ा व गुलामान अहल बैत सुभान। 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 व गुलामान अहल बैत। सुभान। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। वालेकुम अस्सलाम व रहमतुल्लाहि। अल्हम्दुलिल्लाह ये उहा अज़ीम महफ़िल सुभान। है, उहो अज़ीम इज्तिमा है। सुभान। सुभान। हिन इज्तिमा में सब सुभान। सुभान। अॼु सच्चा हैदरी वेठा आहे। सुभान। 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 हिकिड़ा उहे हूंदा आहिनि सिर्फ़ हैदर हैदर अली अली कंदा आहिनि, उन्हनि में मौला अली साईं जी सीरत न हूंदी आहे। पर जॾहिं अॼु दरगाह आलिया रानीपुर शरीफ जे पिंडाल ते जॾहिं हिननि ग़ुलामनि ते सचनि हुसैननि सचनि हैदरनि ते नज़र पए थी सुभान। सुभान। त पोइ चवणो पवंदो त हे अलीअ जा आहिनि, हे सच्चा ग़ुलाम अलीअ जा आहिनि ऐं अली इन्हनि सचनि ग़ुलामनि जो आहे। बेशक। बेशक। सब तारीफ़ूं अल्लाह ताला जे लाइ आहिनि जेको ख़ालिक़ मालिक आहे। सुभान। अल्लाह ई महबूद आहे, अल्लाह ई मक़सूद आहे। हे असां सुन्ननि जो मज़बूत अक़ीदो आहे। बावाज़े बुलंद चओ। सुभान अल्लाह। अल्लाह ई महबूद आहे, अल्लाह ई मक़सूद आहे। हथनि खे परचम बणायो जो अल्लाह ई महबूद आहे, अल्लाह ई मक़सूद आहे, जो अल्लाह वहदहू ला शरीक आहे। बावाज़े बुलंद चओ। अल्लाह वहदहू अल्लाह वहदहू ला शरीक आहे। अल्लाह ताला जी कुदरत बेमिसल बेमिसाल आहे। बावाज़े बुलंद चओ। अल्लाह ताला जी कुदरत बेमिसल बेमिसाल आहे। ऐं तमाम दुरूद व सलाम आका अलैहि सलातो व सलाम सुभान। अहमद मुज्तबा सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम जन जो शान मकाम अफ़ज़ल व आला बुलंद व बाला फरमायो आहे। बेशक। बेशक। अल्लाह ताला पंहिंजे प्यारे हबीब जे उम्मत जे वलियन सालिहीन मुत्तकीन वलियन खे पंहिंजी अता सां वॾी ताक़त अता फरमाई आहे। बेशक। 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 सरकार जे उम्मत जा कामिल वली इस्लाम जी हक़ानियत जा दलील आहिनि। सरकार जे उम्मत जा कामिल वली इस्लाम जी हक़ानियत जा दलील आहिनि। बेशक। अल्लाह ताला असां अहले सुन्नत जमात खे अल्लाह जा कामिल वली इस्लाम जी हक़ानियत जा दलील नसीब फरमाया आहे। बेशक। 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 इहा असां अहले सुन्नत जमात अल्लाह ताला जी ख़ासि महिरबानी आहे। अल्लाह ताला पंहिंजे कामिल वलियनि खे जेका ताक़त अता फरमाई आहे, अल्लाह जा कामिल वली अल्लाह ताला जी अता सां जिथे चाहिनि उते पहुची सघनि था। बेशक। घर अर्ज़ कयमि अल्लाह जा कामिल वली अल्लाह जी अता सां जिथे। چاهين ته اتي پهچي سگهن ٿا. بيشڪ. جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي. سبحان الله. قال الذي عنده علم من الڪتاب انا آتيک به قبل ان يرتد اليک طرفک. سبحان الله. سبحان الله. الله تعالي فرمائي ٿو، جنهن کي ڪتاب جو علم هيو، آصف بن برخيا عرض ڪيو، مان اوهان جي سامهون ان تخت کي حاضر ڪندم، اوهان اک بند ڪري کوليندؤ ته تخت اوهان جي سامهون حاضر هوندو. سبحان الله سبحان الله سبحان الله. الله تعالي قرآن مجيد ۾ بيان ٿو فرمائي، حضرت سليمان عليه السلام جي امت جي ولي جو ڪيترو شان آهي، جڏهن بي بي بلقيس ملڪه سبا پنهنجي فوج وزيرن سان گڏ يمن ملڪ کان بيت المقدس جي طرف رواني ٿي ته سليمان عليه السلام پنهنجي دربارين کي حڪم فرمايو، بي بي بلقيس جي اچڻ کان پهريان ڪير ان تخت کي اسان وٽ حاضر ڪندو؟ سبحان الله سبحان الله سبحان الله. جنن جي بادشاھ. جي منهنجا سائين. جنن جي بادشاھ عفريت جن عرض ڪيو، قال عفريت من الجن انا آتيک به قبل ان تقوم من مقامک واني عليه لقوي امين. سبحان الله سبحان الله. عفريت جن عرض ڪيو. حضرت سليمان عليه السلام جي خدمت ۾ عفريت جن عرض ڪيو، مان بي بي بلقيس جو تخت اوهان جي خدمت ۾ حاضر ڪندم. سليمان عليه السلام فرمايو، ڪيتري دير ۾ اهو تخت حاضر ڪندين؟ عفريت جن عرض ڪيو، اوهان جي اٿڻ کان پهريان، اوهان جي اٿڻ کان پهريان ان تخت کي حاضر ڪندم. حضرت سليمان عليه السلام فرمايو، اڃا ان کان به پهريان جلدي اهو تخت ڪير حاضر ڪندو؟ ذرا غور ڪجو، حضرت سليمان عليه السلام ڇا فرمايو؟ حضرت سليمان عليه السلام فرمايو، اڃا ان کان به پهريان جلدي اهو تخت ڪير حاضر ڪندو؟ سليمان عليه السلام جي امت جي ولي آصف بن برخيا عرض ڪيو، قال الذي عنده علم من الڪتاب انا آتيک به قبل ان يرتد اليک طرفک. سبحان الله سبحان الله سبحان الله. آصف بن برخيا عرض ڪيو، مان اوهان وٽ اهو تخت اک بند ڪري کولڻ کان پهريان حاضر ڪندم. سبحان الله سبحان الله. سليمان عليه السلام جي امت جي ولي حضرت سليمان عليه السلام جي امت جي ولي بي بي بلقيس جو تخت يمن جي ملڪ کان يمن جي ملڪ کان هزار ميلن جي فاصلي کان شهن ڪوٽن ۾ بند ٿيل تخت کي اک شنڀ ۾ حاضر ڪري ته ڪري سگهي ٿو. هي سليمان عليه السلام جي امت جي ولي جو ڪمال آ. سرڪار عليه الصلوة والسلام جي امت جي ولي جو ڇا ڪمال هوندو. نعرہ تڪبير نعرہ رسالت نعرہ تحقيق نعرہ حيدري نعرہ پير. شير حسينيه. يقيناً الله تعالي جي عطا سان سڀ الله جي عطا آهي. بيشڪ بيشڪ. يقيناً الله تعالي جي عطا سان الله جا ڪامل ولي جاٿي چاهين اتي پنهنجي غلامن جي وٽ پهچي سگهن ٿا ۽ پنهنجي غلامن جي مدد به ڪري سگهن ٿا. اسان کي اڄ هن محفل مان علي وارا آئو نه هٿن کي پرچم بڻايو. اسان کي هن محفل ۾. محبوب سبحاني، سبحان الله، قطب رباني حضرت عبدالقادر جيلاني رضي الله تعالٰي عنه جي روحانيت جي خوشبو اچي رهي آهي. بيشڪ بيشڪ. خوشبو اچي رهي آهي نه؟ بيشڪ بيشڪ. چؤ اڄ سڀ اسان دستگير جا غلام آهيون. بيشڪ. متان ائين سمجهين اي هرڻا ڍرڻا خبردار ٿي پنهنجي زبان کي بند ڪر. حق حق حق. ته اسان حسيني نقشبندي. اري دلا پنهنجي زبان کي بند ڪر. گهر. حسيني نقشبندي پيران پير جون جيتريون يارهيون يارهيون ملهائيندائون اوترو جي منهنجا سهڻا. پنهنجي مريدن کان ڪٽيندو کائيندو آ دلا. سائين آصف علي شاهه پيران پير جي نالي کي کارائيندو آ هي وٺندو ناهي پيران پير جي نالي تي ماڻهن ۾ ونڊ تقسيم ڪندو آ. بيشڪ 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 گهر ڀنل. سائين آصف علي شاهه اهو سنڌ جو مرد مجاهد آهي. جنهن خدا جو قسم حيدري تلوار کڻي حيدري تلوار کڻي هن ۾ مولا علي جو سچ خون آ جنهن حيدري تلوار کڻي يزيد جي قوت کي للڪاريو آ ۽ خبردار ٿيو غوث اعظم جو ٻچڙو اڃا نه سنڌ ڌرتي تي زنده. حيدر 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 حيدر. گهور پنهل. علي اسان جو آ علي اسان سيدن جو آ ذرا ملا مولوي ذرا خبردار ٿي پنهنجي زبان کي بند ڪر تون علي جو ذڪر اسان کان بند ڪرائي سگهندين نه تنهنجو ڏاڏو پڙ ڏاڏي ۾ نه ڪرائي سگهيو ته تون ڇا ڪرائي سگهندين تنهنجي پڙ ڏاڏي جا ڏاڏي جا هڏا ڳري ويا ختم ٿي ويا تون ختم ٿي ويندين علي هي اڄ به زنده باد آ علي جا غلام اڄ به زنده باد آ ته قيامت تائين به مولا علي جا غلام زنده باد ئي زنده باد هوندا. نعره حيدري يا علي شير حسينيه زنده باد گهر پنل. سرڪار فرمائن ٿا، هڪ حديث بيان ڪندم، مان پوء پنهنجي ابي پنهنجي مولا جي شان تي هلندم. هلان عن انس قال قال رسول الله صلى الله عليه وسلم ان لله عبادا يعرفون الناس بالتوسم. روايت آهي حضرت انس کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو الله جا ڪي ٻانها اهڙا آهن جيڪي ماڻهن جي ظاهر و باطن کي الله جي عطا سان ڄاڻي وٺندا آهن. بيشڪ بيشڪ بيشڪ. جڏهن سرڪار جو فرمان آ. ته الله جا ڪي اهڙا ٻانها آهن ته ماڻهن جي ظاهر و باطن کي الله جي عطا سان ڄاڻي وٺندا آهن يعني الله جي ولي ڪامل ولي بلڪه ولين جي سردار محبوب سبحاني قطب رباني غوث صمداني کي پڪارڻ اچو پڪارڻ اڄ اسان سچن غلامن جو ڪم آهي ته الله جي عطا سان ان اسان غلامن جي مٿان مهرباني فرمائڻ محبوب سبحاني قطب رباني جو ڪم آهي. ڀيڄ جو سمجهو سمجهو ڀيڄ جو صغير. هٿ مٿي کڻي ڀيڄ جو صغير. تنهنجو پير منهنجو پير. دستغير هو فقير ڏسو پيا ڪٿان ڪٿان ڇا چون پيا. چي سائين قمبر وارو سهڻو دلبر دستگير جو نٿو مڃي. مان چيم خدا جي عزت جو قسم آ ملا دستگير جي نالي تي پٽي کائيندا آهن. قمبر وارو سهڻو جا بجا دستگير پنهنجا پير جو جهنڊو بلند ڪندو آ. تنهنجو پير منهنجو پير. نه نه هٿ مٿي اهڙا کڻ جو انهن کي خبر پوي ته دلبر دستگير سان پيار قمبر وارو سهڻو ڪهڙو ڪندو آ. دنيا کي خبر پوي ملا پٽيدان عليء جا ٻيٽا خيرات هلائيندا آهن. تنهنجو پير منهنجو پير. دستگير دستگير. تنهنجو پير منهنجو پير. دستگير دستگير. ڀيڄ دستگير. اي هرڙا ڍرڙا! ذرا خبردار ٿي ته متان ائين سمجهين ته سائين محمد آصف علي شاهه هي نعرو هنيو تنهنجو پير منهنجو پير پر مان هي نعرو هڻائيندم پيرن جو پير. دستگير. آواز بلند چئو پيرن جو پير. دستگير. پيرن جو پير. پيرن جو پير. پيرن جو پير. دشمن جي دل ۾ تير. دستگير. دشمن جي دل ۾ تير. پيرن جو پير. پيرن جو پير. پيرن جو پير. پيرن جو پير. دشمن جي دلن ۾ تير. دستگير. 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 ڍور ڀنل. دستگير به اسان جو آ. تون ائين نه سمجهه. خبردار ٿي اي دزمون. خبردار ٿي دستگير جي نالي تي مال کائي کائي ڍڳو ڍور ٿي پيو آ. اڙي دستگير به اسان جو آ ته داتا به اسان جو آ. شاهه عبداللطيف ڀٽائي به اسان جو آ ته لال شهباز قلندر به اسان جو آ. راڻي پور وارا به اسان جا آهن ته ڀرچونڊ شريف وارا به اسان جا آهن ته مادري شريف وارا به اسان جا آهن. ڀيڄ دستگير ڀيڄ. سرڪار حيدر ڪرار. سڀ درگاهون اسان جون آهن، اسان انهن درگاهن جا غلام آهيون. الله متان ائين سمجهي ته حسيني مرشد حسين قمبر واري جا غلام غوث پاڪ کان به پري آهن. اري غوث پاڪ کان تون اسان پري ناهيون، تنهنجو دل تنهنجو ظاهر و باطن غوث پاڪ کان پري آهي. شير حسينيا شير حسينيا. زنده باد. نعرو هڻ نعرو هڻ مولوي صاحب پيرن جو پير دستگير. پيرن جو پير دستگير. پيرن جو پير هر سنيء جو پير هر سنيء جو پير هر سنيء جو پير. دستگير دستگير دستگير. تنهنجو پير منهنجو پير. دستگير دستگير. تنهنجو پير منهنجو پير. دستگير دستگير. تنهنجو پير منهنجو پير. دستگير. سرڪار فرمائن ٿا، عن ابي سعيد الخدري عن النبي صلي الله عليه وسلم انه قال انه قال ذرا غور سان ٻڌو انه قال اتقوا فراست المؤمن فانه ينظر بنور الله. سبحان الله سبحان الله سبحان الله. ثم قرأ ان في ذلک لآيات للمتوسمين. سبحان الله. باواز بلند ته چيو سبحان الله. سبحان الله. بشر المتفرسين. روايت آهي ابو سعيد خدري کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو مؤمن جي فراست ڪان ٿيندو ڇو جو هو مؤمن الله وارو ڏسندو آهي ته الله جي نور سان ڏسندو آهي. بيشڪ بيشڪ بيشڪ. هي مؤمن جو شان آ. مؤمن ڏسندو آ ته الله جي نور سان ڏسندو آ پر مؤمن جي مرشد مؤمن جي سردار جو ڇا شان هوندو. بيشڪ بيشڪ بيشڪ. هي ته دستگير جي غلامن جو شان آ ته پنهنجي غلامن کي ڏسي سگهن ٿا. سرڪار جو فرمان آ پر يقينن اڄ محبوب سبحاني قطب رباني حضرت عبدالقادر جيلاني اڄ پنهنجي غلامن کي بغداد مان اڄ راڻي پور وارن کي سچن غلامن کي ڏسي به رهيو آهي ته انهن جا سڏڙا ٻڌي به رهيو آهي. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ پیر مرشد۔ ٻڍل دستگير پيرن جو پير آ دستگير دستگير ڏس ملان ٻڌ دستگير پيرن جو پير آ دستگير کان پڇو تنهنجو پير ڪير آ. سبحان الله گهور پنل گهور پنل گهور پنل پنل. دستگير پيرن جو پير آ دستگير جو پير چئو. سبحان الله. مولا علي مولا علي شير خدا مشڪل ڪشا آهي. بيشڪ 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 بيشڪ. اي ملا ملو ذرا خبردار ٿي متان تون سمجهين ته اسان صرف علي علي ڪرڻ وارا آهيون، اسان صديق کي به مڃيندا آهيون، اسان فاروق کي به مڃيندا آهيون، اسان عثمان کي به مڃيندا آهيون، پر مولا علي جي ذڪر سان خبر پوندي آهي ته مؤمن ڪهڙو آهي، منافق ڪهڙو آهي. صدقو وڃائي. اي ملا خبردار ٿي، سرڪار جو فرمان آ، سرڪار فرمائن ٿا تون پنهنجي علم تي ناز ڪر، پر ائين سرڪار مدينه شهنشاهه مدينه تائين نه پهچي سگهندين جيستائين مولا علي جي دامن تون نه پڪڙين. سرڪار جو فرمان آ، ذرا سادل ذرا غور سان ٻڌو، جيڪي علم وارا پاڻ کي منطقي سڏائن ٿا، انهن کي خبردار ڪيو، سرڪار جو فرمان آ. عن ابن عباس قال قال رسول الله صلى الله عليه وسلم انا مدينة العلم انا مدينة العلم وعلي بابها. سبحان الله سبحان الله. اڳتي ٻڌو اڳتي سرڪار جو فرمان آ، اي ملا خبردار ٿي، اي علم تي ناز ڪرڻ وارا، اي علم تي فخر ڪرڻ وارا، سرڪار جو اڳتي فرمان آ، فمن اراد المدينة، سرڪار جو فرمان آ ٻڌ، فمن اراد المدينة فليعل باب. روايت آهي عبدالله بن عباس کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، اي غور سان ٻڌ، اي سادا ٻڌجانء غور سان، منهنجو اها ئي نصيحت ٿي، منهنجي اها ئي نصيحت ٿي ته ملن مولوين کي ڇڏ، توکي پڪڙڻو آ ته آل رسول اولاد علي جي دامن کي مضبوطي سان پڪڙ. سبحان غور پنل پنل پنل. ته سرڪار فرمائن ٿا، مان علم جو شهر آهيان، مان علم جو شهر آهيان ۽ علي ان علم جو شهر جو دروازو آهي. جيڪو ان شهر ۾، هيڏي خيال ڪيو، جيڪو ان شهر ۾ داخل ٿيڻ چاهي ٿو، جيڪو ان جيڪو ان علم جي شهر ۾ داخل ٿيڻ چاهي ٿو ته ان کي گهرجي ته اهي ان اهو ان اهو ان شهر جي دروازي کان داخل ٿئي. اي خارجي اي خارجي اي ناصبي خبردار ٿي. سرڪار ڇا فرمايو، جيڪڏهن مون تائين پهچڻ چاهين ٿو ان دروازي کان اچ، اهو دروازي تي ان دروازي تي ڪير بيٺو آ؟ مولا علي، مولا علي مشڪل ڪشا. بيشڪ بيشڪ. اگر تون ان دروازي کان نه گذرندي ته سرڪار تائين نه پهچي سگهندي، اگر ٽپو ڏيندي ته اي خارجي ناصبي ٽنگون ڀڄندي، ٽنگون ڀڄندي، منڊي ٽنڊي ٿيو مرندي، مر گيا مردود نه ختم نه درود، منڊي ٽنڊي ٿي مرندي، جڏهن علي کان گذرندي ته پوء نبي تائين به پهچندي. مان توهان کي ٻڌايان مان سچو حيدري آهيان. بيشڪ اسان سڀ حيدري. پر مان توهان ۾ جذبو گهٽ ٿو ڏسان. ههڙا سيد آل رسول اولاد علي جلوه افروز هجن. ائين نه سمجهو ته هي درگاهه راڻي پور آ، هو قمبر شريف آ، سڀ اسان هڪ آهيون. اسان جون دليون مليل آهن. سائين آصف علي شاهه، سائين آصف علي شاهه. شاهه اسان جو آهي، اسان سائين محمد آصف علي شاهه جا آهيون. بيشڪ بيشڪ گهور گهور گهور. تون گهڻا هلايو گهڻا بليڪ ميل ڪري ماڻهن کي درگاهه حسين آباد کان پري پيو ڪري ته درگاهه حسين آباد جا سچا غلام حسيني مرشد حسين قمبر واري جا غلام هن پير کي به نه مڃيندا دستگير کي به نه مڃيندا. اڙي انڌا دستگير کي جيترو اسان مڃيندائون اوترو تنهنجو ڏاڏي به نه مڃيو هوندو. گهور وڃاء گهور وڃاء سائين. تنهنجو پير منهنجو پير. دستگير دستگير. تنهنجو پير منهنجو پير. دستگير دستگير. دشمن جي دل ۾ تير. دستگير دستگير. دشمن جي دل ۾ تير. دستگير دستگير. حسيني تير به دشمن جي. سبحان الله حسيني پير به دشمنن جي دلين ۾ تير ته حيدري پير به دشمنن جي دلين ۾ تير حسني پير به حسيني پير به دشمنن جي دلين ۾ تير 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 تير. گهور پنهل ڦڦڙ ئي نڪري ويا. سبحان الله گهور وڃائي. ڇا عرض ڪيم علي اسان جو آهي. بابا اڄ هٿن کي پرچم بڻايو سيدن جي محفل آهي اڄ مان به دل کولي ٿو ڳالهايان. هي پنهنجو گهر آ سائين آصف علي شاهه جو در صرف ناهي هي اسان جو به گهر آ. هي ساڳو اهو ئي گهر آ اسان جو گهر سائين آصف علي شاهه جو گهر آ سائين آصف علي شاهه جو گهر اسان جو گهر آ. هي دل آ. اي سچو سيد ٿئي خدا جو قاسم اي مجاهد سيد ٿئي تون سيد سڏرائي علي کان پري آن ٻڏي مر اي سيد سيد جو سچو حسينيت جو ثبوت خدا جو قسم مولا علي مشڪل ڪشا حسنين ڪريمين جو خون ڊوڙي رهيو آهي ته حيدر حيدر ڪرڻ وارن ۾ ڊوڙي رهيو آهي. بيشڪ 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 حيدر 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 حيدر. هٿن کي برڪت بڻايو آهي. حيدر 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 حيدر. علي جي نعري سان خبر پوندي آ مومن ڪهڙو آ منافق ڪهڙو آهي. گهور ڀنل گهور ڀنل. صحابه ڪرام جو عقيدو آ اي ملا مولوي مفتي ذرا خبردار ٿي ڪن پڪڙي مان توکي ٻڌائڻ ٿو چاهيان. صحابه ڪرام جو متفق عقيدو آهي. جابر بن عبدالله کان روايت آهي. غور سان ٻڌو غور سان ٻڌو اي مفتي ملا مولوي مولا علي جي در کان ماڻهن کي پري ڪرڻ وارا ڪن کول جا. حضرت جابر بن عبدالله کان روايت آهي. گهور ڀنل. تن کي پرچم بڻايو. سهل. حيدر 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 حيدر. عن جابر بن عبد الله. علي وارا لهرايو هٿن کي اڄ. زبان ڪي دل به بولا علي مولا اڄ هٿ به چون علي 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 علي. عن جابر بن عبد الله قال والله. سبحان الله. غور سان ٻڌجو. قال والله ما كنا نعرف. حق حق حق. ما كنا نعرف منافقين على عهد رسول الله صلى الله عليه وسلم. سبحان غور ٻڌ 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 منافق ٻڌ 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 الا ببغضهم الا ببغضهم عليا. سبحان جابر بن عبدالله بيان ڪري ٿو، الله جو قسم، سبحان سبحان الله جو قسم، رسول الله صلي الله عليه وسلم جي زماني ۾، سبحان ان زماني ۾ به منافق هيا. هيا هيا هاڻي به انهن جا ٻچا آهن. هاڻي به انهن جا، ڇا چوان مولوي صاحب، ٻچڙا، حرامي ٻار، جيڪو علي کان پري آ اهو حرامي، حرامي آ، حلالي نه هوندو. بيشڪ بيشڪ. ها، جابر بن عبدالله بيان ڪري ٿو، الله جو قسم، رسول الله صلي الله عليه وسلم جي زماني ۾ اسان منافقن کي مولا علي جي بغض رکڻ جي ڪري، مولا علي جي، اسان منافقن کي مولا علي جي بغض سان سڃاڻيندا هئاسين. بيشڪ بيشڪ. يعني جنهن محفل ۾، جنهن مجلس ۾ مولا علي مشڪل ڪشا جو نعرو لڳندو هو ته خبر پوندي هئي هي کجلي وارو ملا اٿو. گهڻا اهڙا به آيا هوندا شاعري ڪرڻ. جي منهنجا سائين. وڃون سائين اسد علي شاهه جو پروگرام ڏسون. اڙي تنهنجي خارش مان ختم ڪندم اڄ. مون وٽ تيليون کجري واريون گهڻيون پيون اٿئي ۽ ڪن ماٽ به ڪندو آهيان. اسان علي وارا آهيون. علي وارا جنهن ميدان ۾ ايندا آهن، علي سائين ته علي سائين آهن. علي وارا جنهن ميدان ۾ ايندا آهن ته منافقن، منافقن جي پيء کي طاقت ناهي جو علي جي ٻچن جي سامهون اچي بيهن. بيشڪ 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 گهور پنهل. مولا سائين ته مولا سائين آهن. تون بڪ بڪ ڪرين ٿو سوشل ميڊيا تي، سامهون اچ ته توکي ڏيکاريان. دلا حق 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 حق. تون ٿيندو ڪير آ؟ اما عائشه صديقه جو عقيدو ٻڌايانء. صديق اڪبر جو عقيدو ٻڌايانء. آخري ڳالهه ڪندم. ڪيان نه ڪيان؟ ڪيو. ڪيان نه؟ جي منهنجا سائين. ڪيان نه؟ ملا مولوي جا ڪنڊ ڦاڙيا نه؟ حق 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 حق. ابوبڪر سائين جو عقيدو، ابوبڪر سائين جي محبت، تو ابوبڪر صديق جا جيڪي سچا غلام آهن انهن جي جتي جي مٽ به ناهي دلا. بيشڪ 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 سائين سائين. بيان ڪيان. جي منهنجا سائين. ان عائشه. سبحان الله. اما عائشه ڪير؟ مؤمنن جي. جو اسان مؤمنن ايمان وارن جي اما. بيشڪ بيشڪ. اما عائشه ڪير؟ چئو ام المؤمنين اسان مؤمنن جي اما. بيشڪ. ان عائشه قالت. سبحان. رأيت ابا بکر يڪسر النظر الي وجه علي. سبحان الله ته چئو. سبحان. فقلت له يا ابت اراک تكثر النظر الي وجه علي فقال يا بنية سمعت رسول الله صلي الله عليه وسلم، ٻڌجانء، سمعت رسول الله صلي الله عليه وسلم النظر الي وجه علي عبادت. هور پنهل. هي ٻڌ ٻڌ اي نعري تحقيق لڳائڻ وارا ٻڌ، اي ابوبڪر ابوبڪر ڪرڻ وارا ٻڌ ٻڌ ٻڌ، اي پليد تون ٻڌ ٻڌ، ابوبڪر به اسان جو آ، بيشڪ بيشڪ. ابوبڪر به چئو اسان جو آ، عمر به اسان جو آ، عثمان به اسان جو آ، مولا علي به اسان جا آهن، حضور جا تمام صحابه ڪرام اسان جا آهن، اسان انهن جا آهيون. بيشڪ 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 بيشڪ. اهو عقيدو آ سني جو. روايت آهي اما عائشه صديقه کان فرمائن ٿيون. اما عائشه صديقه جي به مولا علي سان سچي محبت هئي. بيشڪ منهنجا سائين بيشڪ بيشڪ. تون ڇا سمجهي سگهندي، تون ته توڙڻ ڄاڻين، تون ته توڙڻ ڄاڻين، اڙي جوڙيندا آهن ته مرشد ڪامل جوڙيندا آهن ملا. بيشڪ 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 بيشڪ. آخري حديث آ، روايت اما عائشه صديقه فرمائن ٿيون، مان پنهنجي والد ابوبڪر کي ڏٺو، اهو ڪثرت سان هيڏي ٻڌو اهو ڪثرت سان مولا علي جي چهري کي تڪي پيو. قربان قربان. اهو ڪثرت سان مولا علي جي چهري کي تڪي ٿو. مان پنهنجي بابي کان پڇا ڪئي. ته سيدنا صديق اڪبر فرمايو، اي منهنجي پياري نياڻي، اي منهنجي پياري نياڻي، مان رسول الله صلي الله عليه وسلم جن کي فرمائيندي ٻڌو، النظر الي وجه علي عبادت. سبحان الله. مان رسول الله صلي الله عليه وسلم جن کي فرمائيندي ٻڌو، علي جي چهري کي ڏسڻ به عبادت آهي. سبحان الله سبحان الله سبحان الله گهور پنهل. آخري ڳالهه ڪندم. جي منهنجا سائين ضروري آ. ڪيان نه. حق حق حق. ٻي روايت آهي ته ام عائشه صديقه فرمائن ٿيون. ام عائشه صديقه فرمائن ٿيون. ذڪر علي عبادت. اي ملا اي ناصبي تون ته مري وئين. حق حق پيتا ئي نڪري ويس. تون ته مري وئين تون ته مري وئين. ذڪر علي عبادت. مولا علي سائين جو ذڪر ڪرڻ به عبادت. بيشڪ عبادت. مولا علي سائين جو ذڪر ڪرڻ به عبادت آهي. جڏهن تون مولا علي جو نعرو لڳائيندو آهين اهو به عبادت. نعرہ حيدري نعرہ حيدري. هاڻي مان نعرو هڻائيندم. مولوي صاحب. جي منهنجا سائين. خاموش ٿي ويهه يار. تون خاموش ٿي ويهه. حق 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 ڪاڏي تون خاموش ٿي ويهه اڄ هاڻي منهنجو نعرو وارو آ. حق حق منهنجا سائين. اسان ڪڍ هونداسين. مولا علي جو اهڙو نعرو هڻون. ها ها. مولا علي جي نعري سان خبر پوندي آ. بيشڪ بيشڪ. ته مؤمن ڪهڙو آ منافق ڪهڙو آ جنهن محفل ۾ جنهن اجتماع ۾ مولا علي سائين جو نعرو لڳندو آ حيدر حيدر جي صدا بلند ٿيندي آ ته منافقن جا ڪنڌ ڀڄي پوندا آهن ته عاشقن جون دليون ٺري پونديون آهن. آهي نه اي علي وارو. بيشڪ بيشڪ. آهي نه اي. بيشڪ بيشڪ. حيدر مولوي صاحب علي سائين جو نعرو ئي هڻ تون ڪيترو به خاموش ٿيندين نه رهي سگهندين. ها جي منهنجا سائين. علي سائين جي نعري سان ايمان ۾ تازگي پيدا ٿيندي آ. علي سائين جي نعري سان بيٽي چاري ٿيندي آ. حيدر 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 حيدر. لڳي ٿو عاشق ٿو فرمائي. جيڪي بيٺا آهن انهن کي هٿ آهن. مان ڏسان ٿو الائي انهن جي هٿن کي هٿ آهن. هٿ مٿي کڻي حيدر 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 حيدر. آخري مان نالو ڳڻائيندا. جسي ڀي ڪرنا هي مجھ سي علي ڪي بات ڪري. بات ڪرو. يهي مزاج اپنا هي اسي ڪا عادي هي. حيدر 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 حيدر. تو حيدر حيدر تو حيدر حيدر علي علي اور مولا مولا بولي گا عشق علي ۾ پاڪ لهو ڪا قطرا قطرا بولي گا حيدر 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 حيدر. گهور پنهل. لاک لگي گي بدعت ڪي پهري لاک لگي گي بدعت ڪي پهري فتويٰ ڪي اس بستي ۾ ميري قوم. هٿ. पत्थर के परचम बढ़ाया। मेरी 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 कौम का बच्चा बच्चा नारे हैदर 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 बोलेगा, हैदर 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 हैदर। अगर थर के परचम बढ़ायो, सरी नुमाओ, हैदर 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 हैदर, अली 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 अली, दम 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 दम, अली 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 अली, हैदर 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 हैदर। घोर घोर।